زوان بيبيانو خاوندانا پارا بادشاہ دے بادشاہ فدي خاوندانو پٹی اي خلقم دا عزت سودا نشي کولے کدا خاوند نو خلق بم دا عزت سودا گانی پیر کا خستے خو مورید لبستے ما توي چرسی دے ما تخزوی خاوند میں چرسی دے زوام غلے کے سر بورت چرسی نو آئی مولي سيب چرسي دي زور تواما دا دا اللہ سر چرسي دي او تا دا پارا ولی دي تبسا نوائي تبسا نوائي ستا لو پتا دا ستا دا عزت سودا پی بچ دا ستا حیا پی بچ دا ستا غیرت پی بچ دي ما تو مولي سيب ما بسو چکو خکور کے برا تا غوار بچی رایات نو کنڈی مور با لڑیر حیا دا وجی نا کتا کتل دسترگو نبی اخ کی بای دلی او دی ظالم بطی تصویر واغستو پیس بک لبے ورک تا خو تروڑا اوڑا ورکڑی دی ٹھیک دا تا دا دی دا اجر پا تمائی خوچی دا تروڑا اوڑا دی راشی نو دا کنڈ با ولاری چی خدایا اوڑای را کڑیو خو زما تصویری دا ٹولی دنیا تا پا پیس بک چلا ولیو مالتی زما دا عزت حق والا حق مالتی حق والا شتا سوک چی پر یاد ورتو کس شتا سوک چی دا پر یاد ولو مالدارانو زان غلے کڑے دے و غریبانانو پیس مالدارانو چلیز دکے دا عثمان زن نورین رضی اللہ تعالی چلتی نئیز دکے چل نبی علیہ السلام اختر وز و منزلت بی بی عائشہ رضی اللہ تعالی نها ورتوی سروڑی نچی پاخو ویڑم اغواڑی خو سراسر نشتے نبی علیہ السلام لار چی واپس راغے پخلی شوی دی نبی علیہ السلام وی بی بی عائشہ دا چارا اوڑلو وی تعوتلی اوستا صحابی راغے عثمان زن نورین رضی اللہ تعالیٰ عنہ ہر یوی بی بی لی یو یو دوخ بار سامان را نبی علیہ السلام چی اغولی دلو دعائی وکڑا دعائی وکڑلا دا دعا ونو وی یا رحمانو سنہل الحساب على عثمان اے رحمانہ چی قیامت کے دا خلقنا عصاب علی اے رحمان ذاتا چی حساب دا خلقنا علی یو پا یو در تا خلق پیش کی گیا خدایا دا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا عصاب ٹیم راش خدایا دے در تا مخیتشی نزد سفارش کو سہل الحساب على عثمان یا اللہ دا عثمان سر آسان حسابو کا اللہ سفارش کو چی عثمان رضی اللہ تعالیٰ عنہ عصاب ترا مخیشی نو دا نبی علیہ السلام دعا براش یا رحمانو سہل الحساب على عثمان على عثمان چا تا وجاڑو چا قبر للاڑو چا تا چغی اوخو چی راشا خلق سکے خلق سکے خلق پسدے امام الانبیاء منزلت معشو میں اولی درکوٹ مرتوائی نور معشومان پا مخبان دے خوشالی دا او اغا معشوم غمزدہ ناس داختر وزدن اویل سلام ورتی اولی خپے اللہ حبیب پلار میں پلان کئی غزوہ کی شہید شویر من زمان پلار نشتا دا اختر وزد خو پلار نشتا یہ تیمانانو تا دا اختر پورس پلار دیر احساس کی یہ کونڈی تا دا اختر پش پخاون یاد ش دیر خفش نبی علیہ السلام اگا ما شم رواغ سراغ کور صحابہ دا بانز انتظار کی زمان منزم کوا خود یتیم پالنم کوا کوا یہ واضح پا من نخلاسی یتیم پا سر چی دلاس تا شفقت کی خودو سم رویخت تی دلان دیرالل سم رویخت چی تی دلان دیرالل دا اغم رویختو برابر با اللہ تعالی نیکی درک اس تیم ندی ورکڑی سیر پلاست پی کے نبی علیہ السلام راو اسکورتا دار مداری و کپڑی یو سبل سی واپس روان چی روانک یہ معشوم توی ستا چی پلار جواندے و تب دا پلار سر سنگت لی پلار چی پلار دے جواندے و تب سنگت لی جسی استاز زکم زیو گورا تاسی استاز مالو گورا تب دا پلار سر سنگت لی غوید اللہ حبیبہ
زب د پلار سره چتلم زب پیاده نتلم زب می پلار په اوغا غستیو مو د پلار پوګم خو پلار پیاده نه ما پره بچیا پلار پلار دے خبچیا بچیا پلار پلار دے او بوینی خو چې دا پلار دی نبی کریم صلی الله علیه وسلم اغه ما شوم را غستو پخپل اوګ باندې کینا چستا پلار بته پو گوڑی زبتا پو گو چی بار تروت ما شمان اولی دو ہر ما شم ورت پسخی گی زیری گی و یا اللہ چی نن زما پلار نوی و زند امام الانبیاء پا اگو ما سور لی کرے وے نو ان لکم بمنزلت الوالد للولد دس استازو دا قرآن سوکشتا دیس ما تا کند شکایت راولی وی مولی سیب دا اختر شپی ما بسی بچی راش وی زما کپڑی زما دا اختر کپڑی و جرا روان دا مبارک قیمتی میاش را روان دا یہ روجی اول اول کی دی یتیمانانو لکپڑی والے پٹی لرانو والے جوڑی گا او دا اختر نیو سوش پی مخ کی ور لکور تا ووس کند وی وی چی دا اختر شپش ما بسی بچی راشی زما کپڑی دا وارد تیلرارو نا کپڑی راوڑی نو دام ما شمانی نو دیمو وینی کنا زور تواما شی ورگستا کپڑی دا پلانکی تیلر سر دی دا پلانکی سر دی دیر ولا ورکو نو چی دا نا وقت شی نو بچی مال راش موری دا خو بس دو دکی دو ٹیم شو تیلرانو دکانو نبن شو زب سبا پا کمو کپڑو کی منس کو ما تا بچی وائی چی اخیری حد لور سما نزب بچی تا پا جڑا شم چی بچی تا کپڑی مغوارا او دا چا چنن کپڑی راوڑا لی دا دی پلارانو استا پلار نشت دی تا کپڑی راوڑا ما شم پا دی پوئی گی اجاڑی دا مور نا کپڑی غواڑی مور اجاڑی دا خدای نا کپڑی غواڑی او تا پا دی گاون پاتی کی گی دستا گاون دی دستا کلے دی دستا محل دا مین دو دستا گاون دی دا تا چی دری جوڑی جوڑی کڑی دا دی سحال تا چی زال لدری جوڑی کڑی دا دی یتیم سحال اختر پسار براش مزہ کئی آواؤ کئی اجوڑا میں پا دری زر آغستی زستا دری زر سکو دا دری زر با دی ورکڑی وی پا دی دری زر با دی دری یتیمانانو لجوڑی آغستی وی انن با دی پا اختر پا مانزکی دا زان سر پا یوسف کی ادروی چی اگی مور تا ننوے جڑلے چی تا کپڑے والے وی یتیمانانو لے اوس بچی وی موری زما خوپلار نشتا دا کپڑے مالا چا گستی دا بچی ہے یو زوان با گستی یو ترسناک با گستی نو بچو لا سچت کے دعا ور توقعی چی نن یتیمانانو تا دا پلار احساس او نشود دی نبل غٹ عبادت نشتا دی عبادت دا دے عبادت دا دے